السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچیگیں حدیث کہ ما شما واننے آئی ڈول ایں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمائنت واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تداووا عباد اللہ، شما دوا اختیار بکنے، شما دوا بزیرت، دوا بکنت، اے اللہ بندیاں۔ فإن اللہ، بس بشک اللہ تبارک و تعالی، گڑا اللہ تبارک و تعالی، لم یدع داء، ایر نہ کتا بیماری، الا، مگر، وضع، ایر کتا، معه، آئی گوما، شفاء، شفا، الا الہرم، مگر پیریا۔ اے حدیث توکا نبی صلی اللہ علیہ وسلم سوج دیگائیں کہ بیماریانی علاجا بکنت، بیماریانی علاجاں در بگیجے۔ ہر بیماری ء اللہ تبارک و تعالی کہ بیماری آورتا، آئی شفا لازم ایر کتا۔ دوایانی توکا، جڑی بوٹیانی توکا، دگہ چیزانی توکا، لازم آنی توکا شفا ہست۔ اور شفا اللہ تبارک و تعالی دوایانی توکا اختیار ایر کتا۔ و سبب آئی سببا اختیار بکنت۔ مگر پیری، پیری ء علاج نے، انچو بلوچ گوشاں۔ تو اے حدیث توکا نبی صلی اللہ علیہ وسلم ء سنت ہمشیں گوشگ لوٹی کہ ہر بیماری ہستیں اللہ تبارک و تعالی آئی شفا ایر کتا، شما کوشش بکنے بیماریانی شفا ء واسطہ دوا اختیار بکنے، اللہ تبارک و تعالی شفا دیوکے، اللہ رب العالمین شفا داں۔ اللہ رب العزت چہ دعائیں کہ اللہ رب العالمین ہرچی کہ بیماراں درستاں اللہ رب العالمین ہرچ قسم بیماری انت توکا مبتلا، اللہ رب العالمین درستاں شفاء کاملہ عاجلہ نصیب بفرمائینت۔ اسپتالانی توکا، لوگانی توکا، ہر جاگہ بیماراں اللہ رب العالمین شفاء کاملہ عاجلہ نصیب فرمائینت۔ و ہرچی کہ مئے شمئے مسلمانی براتی عزیزی دنیا چہ شتا اللہ رب العالمین درستانی مغفرت بکن۔ اور مئے شمئے ہرچی کہ مسلمانانی جائزیں حاجتاں اللہ رب العالمین پورش بکن۔ آمین یا رب العالمین۔